سڀئي چئو پريم سان جئي جهوليلال. اڄ مان توهان کي ٻڌائيندس تلسي ماتا جي ڪٿا. سڀئي چئو تلسي ماتا جي جئي، وشنو ڀڳوان جي جئي، مور مڪٽ بنسي واري جي جئي. تلسي ماتا جي ڪٿا هن ريت آهي. جلنڌر نالي هڪڙو راجا هو، جنهن برهما جي تپسيا ڪري اهو وردان پاتو هو ته جيستائين تنهنجي پتيورتا استري پنهنجي ست تي قائم هوندي، تيستائين تنهنجو ڪوئي به وار ونگو ڪري نه سگهندو، يعني تون نه مرندين. اهو وردان پائي راجا جلنڌر اڀيمان ۾ ڀرجي ٽنهي لوڪن جي ديوتائن کي ڏاڍو ستائڻ لڳو. ۽ انهن جا جهڳا ناس ڪرڻ لڳو. اهو حال ڏسي ديورشي نارد وينڪٺ ۾ وڃي وشنو ڀڳوان کي هٿ ٻڌي وينتي ڪرڻ لڳو ته هي پرڀو! جلنڌر دئيت برهما کان وردان پائي ديوتائن کي ڏاڍو تنگ ڪيو آهي، تنهنڪري توهان پرٿويء جي ڀار لاهڻ لاء دشٽ جلنڌر کي ناس ڪريو. پر نارد کي ڀڳوان وٽان نراشائيء جو رکو جواب مليو. تڏهن هو اتان سڌو دشٽ جلندر وٽ آيو ۽ انهيء کي هرکائي چيائين ته هي راجن! تو اپسرائون ته انيڪ ڏٺيون هونديون، پر پاروتيء جهڙي اپسرا سپني ۾ به ڪانه ڏٺي هوندي. ائين چئي هو هليو ويو. پاروتيء جي سونهن جي ساک ٻڌي جلنڌر نقلي شو جو روپ ڌاري ڪيلاش پروت تي اچي پاروتيء جي ست ڀڃڻ جي ڪوشش ڪرڻ لڳو. پاروتي يوڳ بل سان سمجهي ويئي ته هيء شو نقلي آهي، سو انهيء کان سو انهيء سان خوب ڀينڪر يڌ ڪيائين، پر ان جو ڪو به هٿيار جلنڌر تي اثر نه پيو ڪري. هوڏانهن وشنو ڀڳوان ۽ لڪشمي به دشٽ جلنڌر وٽ قيد هئا. هڪڙي ڏينهن لڪشمي هڪڙي ڏينهن لڪشميء وشنو ڀڳوان کي ڇوٽڪاري لاء پرارٿنا ڪئي. تڏهن وشنو ڀڳوان جلنڌر جو روپ ڌاري ڪيلاش پروت تي اچي پوڄا ڪئي. جلنڌر جي استري ورندا پتيء جي ويوڳ ۾ ڏاڍو تڙڦي رهي هئي. سا پنهنجي پتيء کي آيل ڏسي ڏاڍو خوش ٿي ۽ ان سان سماگم ڪيائين. پر اهو سندس پتي ته ڪونه هو. ڀڳوان هن جي ست توڙڻ واسطي ئي جلنڌر جو روپ ڌاريو هو. جڏهن ورندا کي خبر پيئي ته هي منهنجو پتي نه آهي، تڏهن ڀڳوان کي سراپ ڏيڻ لڳي. ڀڳوان ان کي چيو ته تون اجايو سراپ نه ڏي، مان توکي وردان ٿو ڏيان ته تون تلسي ٿيندينء، سڀئي پتيورتا استريون تنهنجي پوڄا ڪنديون. اهو وردان پائي ورندا يوڳ شڪتيء سان انهيء مهل هڪدم جوالا پرگٽ ڪئي ۽ انهيء جلنديء جوالا ۾ جلي ڀسم ٿي ويئي. ان کي ان جي رک مان هڪڙو ورش پيدا ٿيو، جنهن جو نالو تلسي ماتا رکيائون. هوڏانهن دشٽ جلندر پنهنجي پتيورتا استريء ورندا جي پتيورتاپڻي ناس ٿيڻ ڪري پاڻ به ناس ٿي ويو. ڀڳوان پنهنجي جوتيء جو سمورو چمتڪار تلسيء جي هڪ پن ۾ رکيو آهي، تنهن ڪري هندو ڌرم موجب هر هڪ گهر گهر ۾ تلسيء جو هجڻ ضروري آهي. اڄ به انيڪ پتيورتا ماتائون ۽ ڀينر تلسيء جي پوڄا ڪري پنهنجي من جا منورٿ پائينديون آهن ۽ هيء تلسيء جي آرتي ڏاڍي پريم سان پڙهنديون آهن. آرتي. نمو نمو تلسي مهاراڻي، جاڪي درس پرم ابناسي. نمو نمو تلسي مهاراڻي، جاڪي درس پرم ابناسي. مهما ويد پران بکاني. مهما ويد پران بکاني، نمو نمو تلسي مهاراڻي، سندر پتر لک جن منجري، شري ڪرشن جي ڪي چرڻ ڪمل لپٽاني، نمو نمو تلسي مهاراڻي، جئ جئڪار ڪرت برهمادڪ، ڌيان ڌرت نارد مني گياني، نمو نمو تلسي مهاراڻي. پريم پريتي ميا هر وس ڪينو، سانوري صورت هردي من باني، نمو نمو تلسي مهاراڻي، سيلونت ورندا هري باني، سال گرام مها پٽ راني. نمو نمو تلسي مهاراڻي. پياريون ڀينر، توهان به روز تلسي ماتا جو درشن ۽ پوڄا ڪري من جا منورٿ سڌ ڪنديون ڪريو. سڀئي چئو پريم سان تلسي ماتا جي جئ، وشڻو ڀڳوان جي جئ، مور مڪٽ بنسي واري جي جئ، جئ جهوليلال.